سلام سلام گلیں راج، وشیں حال پہ راج ءَ۔ وشیں حال اشیں کہ تمپ میڈیکل سینٹر ءَ CBC مشینے آرگ بوتگ۔ اے CBC مشین ءِ کار اش انت کہ یعنی شش ٹیسٹ یک جاگہ کنت ایں۔ شش ٹیسٹ خون ءِ کنت ایں کہ خون ءِ توکا چے مرازت ہستیں، چے ہستیں۔ ایشی ءَ انگلش ءَ ایشی نام انت CBC، مانا اش انت کمپلیٹ بلڈ کاؤنٹ، یعنی تئی خون ءَ مکمل۔ اور اے مشین پیسرا کراچی اور کوئٹہ ءَ موجود بوتا۔ انوگیں دور ءَ تقریباً 6 ماہ بی اندازہ تربت ءِ توکا آرگ بوتا۔ اور اے قیمتی مشینے، کم سے کم اشی قیمت لاگت بیتیں 13 لکھ روپیہ۔ تو اے باز شریں مشینے اور وشیں حالے پہ راجا کہ یعنی مرچی ءَ بعد یعنی تربت ءَ اور کراچی ءَ اور کوئٹہ ءَ روگ ءِ ضرورت نہ بیتیں۔ ہمدا آنی مکمل خون ءِ ٹیسٹ بیتیں اور آنی چارگ بیتیں اور آنی مرازت ہمدا گوشگ بیتیں کہ خون توکا تئی چے خرابی ماں، چے مثال ءَ جراثیم ماں یا چیز ماں یا الرجی یا کجام مسئلہ مسائل بہ بی یا مثال ءَ وائٹ بلڈ اور یا کہ ریڈ بلڈ، یعنی کجام کمی بہ بی، گڑا ہما کمی ءَ بالکل اے ترا ظاہر کن اے مشین۔ اور بالکل اشی پوریں سسٹم، یعنی بالکل ہمے چیزے کہ یعنی خون توکا چے جراثیم کمی گیشی بیتیں، اے درستانی یعنی صفائی اور چیزا درست ترا حال دنتے۔ ہر کجا وتی خیالا بدارے، اللہ ءِ میار۔